بلوچستان ہائی کورٹ ء قائم مقام چیف جسٹس اعجاز سواتی و جسٹس عامر رانا ہوار بینچ ء بلوچ یکجہتی کمیٹی ء آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ و ایدگرانی رہائی ء بابت ء کیس گوش داشتگ۔ بی وائی سی ء وکیل ساجد ترین ایڈوکیٹ ء گوشتگ کہ دوئیں جج سرکار و ریاست ء وش کنگ ء دزگٹ انت، من ء آمیدگس ء سرا بھیسہ نیست۔ من لوٹاں کہ اے کیس دگہ آمیدگس ء برگ بہ بیت۔ حب ء دمگ گڈانی موڑ ء مسافر بس ویل ء آماچ بیتگ۔ ویل ء یک زالبولے بیران و 10 ء چہ گیش مردم ٹپی بوتگ۔ مسافر بس بیلہ ء چہ کراچی ء روگ ء بیتگ کہ اے نیام ء گڈانی موڑ ء چکرا نالہ ء نزیک ء ڈرائیور ء گوں گرودار نہ بیتگ و کنڈ ء کپتگ، چریشی ء سبب ء ویل ء آماچ بیتگ۔ نوشکی ء دمگ گل نگور ء چار مردمانی لاش دست کپتگ، ناشناسیں مردمانی تیرگواری ء کشگ بوتگ انت۔ لاش ہژدری کاروائی ء واستہ ٹیچنگ اسپتال نوشکی ء سر کنگ بیتگ انت۔ اسپتال لاشانی پجار معین، حذیفہ، عمران، علی، عرفان ء نام ء چہ بیتگ کہ پنجاب ء دمگ رحیم یار خان ء جاہمنند انت۔ خضدار ء گورنمنٹ بوائز ہائی اسکول وڈھ ء ٹیچر امان اللہ مینگل ٹریفک ویل ء بیران بیتگ۔ زانگ بہ بیت خضدار ء چہ امان اللہ مینگل وتی ڈیوٹی ء واستہ وڈھ ء روگ ء بیتگ کہ اے نیام ء ویل ء آماچ بیتگ۔ کوئٹہ ء جتائیں دمگاں آپ ء تنگی، گیشتریں دمگاں مہلوک ء ورگے آپ نہ رسگ ء انت۔ مہلوک ء گوشگ انت کہ ہما مارا دیگ بیگ ء آ آپ ہم ورگ ء قابل نہ انت۔ دومی نیمگ ء ٹینکر مافیا مہلوک ء دوئیں دست ء گوں لٹ ء پل کنگ ء انت۔ مہلوک ٹینکر مافیا ء گورا گرانیں نیاد ء آپ زیرگ ء لاچار انت۔ کراچی دمگ لیاری ء پاک فوج ء حق ء روانک کشگ بیتگ۔ روانک آرٹ چوک ء چہ بندات بیتگ، لی مارکیٹ ء آسر بیتگ۔ روانک ء جتائیں سیاسی گلانی راہشون ہوار مہلوک ء مزنیں کچے ہوار بیتگ۔ روانک ء ہواریں مردماں گوشتگ، مئے بہادر فوج ملک دژمنیں ارشانی پسہ جوانیں وڑ ء داں۔ دیمپان ء وزیر خواجہ آصف ء گوشتگ، مودی ء روچ پورہ ء نوں فیصلہ ہندوستان ء مہلوک ء کنگی۔ نریندر مودی ء سرا پارلیمنٹ ء تہا و ڈنا ایراد گرگ بیگ ء، کشمیر و ناشرکاری ء سرا گپ بی، ہندوستان ء گوں گپ و تران ء ایجنڈا سئے چیزانی سرا بی۔ ناشرکاری ء ایجنڈا یک بارے دنیا وت فیصلہ کاں، ٹی ٹی پی و بی ایل اے ہندوستان ء ایجنٹاں۔ مزن وزیر شہباز شریف ء گوشتگ کہ ٹیکس دزی کنوکانی ہلاپ ترندیں کاروائی کنگ بی، ہما مردم و شعبہ ٹیکس نیٹ ء آرگ باں، آہاں گنجائش ہست بلے ٹیکس نہ دیاں، ٹیکس دزی کنوکیں آفیسر و کارندہانی ہم احتساب کنگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ء چیئرمین بیرسٹر گوہر خان ء گوشتگ، ہندوستان ء گوں سیز فائر بیتگ، بائدیں وت ماں وت ہم سیز فائر بہ بیت۔ جنید خان ء درگت ء بانی ء فرمان ء سرا زوت عمل کنگ بہ بیت۔ بانی پی ٹی I ء گوارا من ء شپ ء گوشتگ بوتگ کہ جنید خان ء درگت ء بانی ء فرمان داتگ۔ بانی پی ٹی I ء کڈنی ردا ہلگی یے۔ پیپلز پارٹی قومی اسمبلی ء باسک حنا ربانی کھر ء گوشتگ، دنیا ء رد فہمی بوتگ کہ ہندوستان روایتی و غیر روایتی برتری گونیں، اے رد فہمی پاکستان ء ہلاس کتگ۔ اگاں مودی فیصلہ کاں کہ کشمیر ہندوستان ء بہرے، گڑا ما سرا جھل بکنیں۔ ہزانگ ء بنجاہی وزیر محمد اورنگزیب ء گوشتگ، معیشت ہمک پڑ وتی کرد ادا کنگی، برآمدات ء سرا دیمروی مئے ترجیح، معاشی مھکم ء واستہ یکیں قابل عمل راہ ء پیداوار ء گیشی و میان استمانی منڈیانی نیمگا رجحان گیش کنگی۔ ہزانگ ء وزیر صنعت کار و برآمد کنندگان ء ڈل ء گوں گند و نند ہم بوتگ۔ پیپلز پارٹی ء راہشون شیری رحمان ء گوشتگ، بھارت ء تاریخی پروش وارتگ، پاکستان میان استمانی سطح ء سوبمند بیتگ، کشمیر مئے کور ایشوے و ہمک وہد ء بی۔ ہندوستان ء سے روچ جارحیت کتگ، جواب ء ما طیارہ و ڈرون تباہ کت کن۔ سپریم کورٹ ءَ ہاسیں نشستانی درگت ءَ کیس ءَ دائر نظرثانی اپیل سماعت 19 مئی داں معطل کتگ۔ سماعت ءِ نیام ءَ سنی اتحاد کونسل ءِ وکیل فیصل صدیقی ءَ روسٹرم ءِ سرا اتکگ ءُ سماعت معطل دارگ ءِ دزبندی کتگ۔ فیصل صدیقی ءِ نیمگ ءَ چہ پسو جم دیگ ءِ واستہ وہد ءِ لوٹ کنگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ وی سی سندھ مدرسہ یونیورسٹی ءُ اے دگرانی ہلاپ مبینہ کرپشن ءِ پٹ ءُ پول ءِ پرمان داتگ۔ آمید گس ءِ چیئرمین اینٹی کرپشن ءَ پرمان دیان ءَ گوشتگ، وی سی سندھ مدرسہ یونیورسٹی ءِ ہلاپ پٹ ءُ پول بکناں۔ آمید گس ءَ محکمہ اینٹی کرپشن ءَ 3 ماہ ءِ پٹ ءُ پول سرجم کنان ءَ رپورٹ جم کنگ ءِ فرمان داتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ مشرقی وسطی ءَ وتی 4 روچانی تر ءُ تاب بندات کتگ۔ اولی تر ءُ تاب سعودی عرب ءِ دارالحکومت ریاض ءَ سر بوتگ، ہمودا کہ آئی ءِ پرتپاک وش اتک کنگ بیتگ۔ سعودی ولی عہد محمد بن سلمان ءَ وش اتک کتگ۔ ریاض ءَ سر بوگ ءِ سرا صدر ٹرمپ ءَ روایتی عربی قہوہ پیش کنگ بیتگ۔ محمد بن سلمان ءُ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ بند کمرہ ءَ گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ خطہ ءِ انوگیں جاور ہالانی درگت ءَ گپ تران بیتگ۔ کوئلہ ءِ کان ءَ زہریلی گیس پر بیگ ءِ سبب ءَ دو پوریاگر بیران بیتگ، جبکہ پنچ بے ہوش بیتگ۔ افسوسناک ویل لاکھڑا کول مائن ءَ پیش اتکگ۔ کھدائی ءِ نیام ءَ زہریلی گیس پر بیتگ، اے سبب ءَ کان ءَ کار کنوکیں ہپت پوریاگرانی ساہ بند بیتگ ءُ آ بے ہوش بیتگ اَنت۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ءُ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ بے ہوش بیوکیں پوریاگر اسپتال ءَ سر کتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید لیویز اہلکار حق نواز ءِ کماش لال محمد ءُ آئی ءِ کہول ءَ گوں گند ءُ نند کتگ۔ سروزیر بلوچستان ءَ شہید لیویز اہلکار حق نواز ءِ کماش ءَ معاوضہ ءِ چیک داتگ ءُ بچک عبدالسلام ءِ تقرری آرڈر ہم داتگ۔ بلوچستان ءِ ضلع قلات ءُ آئی ءِ کش ءُ گور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.0، جہلانکی 11 کلومیٹر بیتگ، چشکہ زلزلہ مرکز قلات ءَ چہ 35 کلومیٹر مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ بلوچستان حکومت ءَ ماہی گیری ءِ سرا 2 ماہ ءَ بندش جتگ۔ حکومت بلوچستان محکمہ فشریز اینڈ کوسٹل ڈیولپمنٹ ءِ زری حیات ءِ افزائش نسل ءِ سیزن ءِ نیام ءَ 1 جون ءَ بگر 31 جولائی داں فشریز آرڈیننس 1971 ءِ سیکشن 6 ءِ تہا اختیار کارمرز کنان ءَ 2 ماہ داں ہمک وڑیں ماہی گیری، لانچ، جال ءُ آلات ءِ کارمرز ءِ سرا بندش جتگ۔ بٹگرام ءَ ناشناسیں مردماں اسکول وین ءِ سرا تیرگواری کتگ، ڈرائیور ءُ پنچ چک ٹپی۔ ٹپی مردم اسپتال ءَ سر کنگ بیتگ ءُ ارشکار تتکگ۔ پولیس ءِ ردا ٹپی چکانی عمر 5 ءَ بگر 12 سال ءِ نیام ءَ، دمگ ءَ سرچ آپریشن بندات کنگ بیتگ۔